আত্তাহিয়াতু আত্তাহিয়াতু লিল্লাহি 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 ওয়াসসালাওয়াতু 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 والطيبات والطيبات السلام عليك السلام عليك أيها النبي أيها النبي ورحمة الله ورحمة الله ورحمة الله ورحمة الله ورحمة الله ورحمة الله وبركاته وبركاته السلام علينا السلام علينا বলতে থাকেন السلام علينا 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 وعلى عباد الله الصالحين وعلى عباد الله وعلى عباد الله عباد الله وعلى عباد الله وعلى عباد الله عباد الله عباد الله عباد الله الصالحين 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 وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ভালোভাবে পড়তে হবে। কি করতে হবে?